ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. شەرقىي تۈركىستاندا 16 دوختۇرخانا ۋۇخەن ۋىرۇسىنى داۋالاش ئورنى قىلىپ بېكىتىلگەن. خىتاي ئەلچىخانىسىنىڭ بۇرسادىكى فوتوسۈرەت كۆرگەزمىسى ئەمەلدىن قالدۇرۇلدى. تايلاند ساقچىلىرى تۈرمىدىن قاچماقچى بولغان يەتتە نەپەر ئۇيغۇرنىڭ دېلوسىنى سوتقا تاپشۇردى. ئۆزبېكىستاندا يېڭى ھۆكۈمەت قۇرۇلدى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. خەلقئارادا ۋۇخەن ۋىرۇسى دەپ ئاتىلىۋاتقان يېڭى تىپتىكى تاجسىمان ۋىرۇس بىلەن يۇقۇملانغۇچىلار سانى تېز سۈرئەت بىلەن كۆپەيمەكتە. خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ ۋىرۇس مەسىلىسىدە يېتەرلىك دەرىجىدە ئوچۇق-ئاشكارا بولمايۋاتقانلىقى ھەققىدىكى خەۋەرلەر مەزكۇر ۋىرۇسنىڭ زادى قانچىلىك دائىرىدە كېڭەيگەنلىكى ھەققىدە تۈرلۈك گۇمان ۋە ئەندىشىلەرنى پەيدا قىلماقتا. 23-يانۋار كۈنى ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەت شەرقىي تۈركىستاندا ئىككى كىشىنىڭ ۋۇخەن ۋىرۇسى بىلەن يۇقۇملىنىپ، كارانتىنغا ئېلىنغانلىقىنى ئېلان قىلغان. بۈگۈنكى خەۋەرلەردىن قارىغاندا، شەرقىي تۈركىستاندىكى ھەر قايسى ۋىلايەت، ئوبلاست، شەھەرلەردە يېڭى تىپتىكى تاجسىمان ۋىرۇس بىلەن يۇقۇملانغۇچىلارنى داۋالاش بويىچە 16 دوختۇرخانىنىڭ تىزىملىكىنى ئېلان قىلىپ، دىئاگنوز قويۇش ئورنى ۋە 212 داۋالاش ئاپپاراتىدا قىزىتما ئامبۇلاتورىيىسى ئېچىلغان. تەڭرىتاغ تورىنىڭ خەۋەر قىلىشىچە، 23-يانۋار كۈنى چۈشتىن كېيىن ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكوم باش سېكرېتارى چىن چۈەنگونىڭ يېتەكچىلىكىدە جىددىي يىغىن چاقىرىپ، بۇ ھەقتىكى خىزمەتلەرنى ئورۇنلاشتۇرغان. چىن چۈەنگو سۆزىدە سىياسىي يۈكسەكلىكتە چىڭ تۇرۇپ، شى جىنپىڭ ئىدىيەسىدىن تەۋرەپ كەتمەسلىكنى، مۇقىملىققا قەتئىي كاپالەتلىك قىلىشنى تەكىتلىگەن. چەت ئەللەردىكى كۆزەتكۈچىلەر ۋە شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتىنى يېقىندىن كۆزىتىپ كېلىۋاتقان تەتقىقاتچىلارنىڭ قارىشىچە، شەرقىي تۈركىستاندا يولغا قويۇلغان بۇ تەدبىرلەر كېسەللىك ئەھۋالىنىڭ جىددىيلىكىدىن دېرەك بېرىدىغانلىقىنى، ئەگەر لاگېرلارغا تارقالسا، ئېچىنىشلىق پاجىئە يۈز بېرىشى ھەققىدە ئۆز ئەندىشىلىرىنى ئىپادىلىگەن. خىتاينىڭ ئەنقەرە تۇرۇشلۇق ئەلچىخانىسى تۈركىيەنىڭ بۇرسا شەھىرى ئوسمانغازى رايونىدا كۆرگەزمە ئېچىشنى تەلەپ قىلغان. رايونلۇق ھۆكۈمەتنىڭ تەستىقى بىلەن خىتاي ئەلچىخانىسى خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغانلىقىنىڭ 70 يىللىقى مۇناسىۋىتى بىلەن ئۆتكۈزۈلىدىغان بۇرسادىكى فوتوسۈرەت كۆرگەزمىسىنىڭ ئېچىلىش مۇراسىمىنىڭ 22-يانۋار كۈنى چۈشتىن كېيىن سائەت 3تە ئۆتكۈزۈلىدىغانلىقى توغرىسىدا ئۇقتۇرۇش تارقاتقان. بۇرسا ئۇلۇداغ ئۇنىۋېرسىتېتىدىكى ئوقۇغۇچىلار بۇ ئېلاننى كۆرگەندىن كېيىن، بۇرسا شەھىرى ئوسمانغازى رايونلۇق ھۆكۈمىتىدىن خىتاي كۆرگەزمە قويىدىغان فوتوسۈرەتلەرنى تەپسىلىي كۆرۈپ چىققاندىن كېيىن، ئاندىن ئۇلارغا رۇخسەت بېرىشنى تەلەپ قىلغان. بۇرسا ئۇلۇداغ ئۇنىۋېرسىتېتىدىكى ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىڭ ۋەكىلى ئابدۇلقادىر ئابدۇلكېرىمنىڭ بىلدۈرۈشىچە، بۇرسا شەھەرلىك ھۆكۈمەت باشلىقى مۇستافا دۈندار ئەپەندىنىڭ خىتاي ئەلچىخانىسىنىڭ بۇ قېتىملىق فوتوسۈرەت كۆرگەزمىسىدە كۆرگەزمە قىلماقچى بولغان سۈرەتلىرىنى كۆرگەندىن كېيىن، كۆرگەزمىنى دەرھال بىكار قىلغان. ئوسمانغازى رايونلۇق ھۆكۈمەتنىڭ مۇئاۋىن رەئىسى جەم كۇرشات ھەسەن ئوغلۇ خىتاي ئەلچىخانىسىنىڭ دەسلەپتە خىتاي مەدەنىيىتى كۆرگەزمىسى ئاچىمىز دەپ رۇخسەت ئالغانلىقى، كېيىن فوتوسۈرەتلەرنى تەكشۈرگىنىدە ساختا مەزمۇندىكى سۈرەتلەرنىڭ بايقالغانلىقىنى، مەزكۇر فوتوسۈرەتلەردە ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى ئۇيغۇرلارنىڭ بەختلىك ياشاۋاتقانلىقى، خىتاينىڭ ئۇيغۇرلارنى ھەر جەھەتتىن تەرەققىي قىلدۇرغانلىقى تەشۋىق قىلىنغانلىقىنى، ئۆزلىرىنىڭ بۇلارنى بايقىغاندىن كېيىن ئۇلارنىڭ فوتوسۈرەت كۆرگەزمىسىنى بىكار قىلغانلىقىنى بىلدۈرگەن. بۇرسا شەھىرى تۈركىيەدىكى ئۇيغۇر ئوقۇغۇچىلار ئەڭ كۆپ ئوقۇيدىغان شەھەرلەردىن بىرى بولۇپ، بۇرسادىكى ئۇيغۇر ئوقۇغۇچىلار ھازىرغىچە ئوسمانغازى رايونلۇق ھۆكۈمەتنىڭ ياردىمى بىلەن خىتايغا قارشى كۆپ قېتىم نامايىش ۋە مەتبۇئات بايانات ئېلان قىلىش يىغىنلىرى ئۆتكۈزگەن. ئوسمانغازى رايونلۇق ھۆكۈمەت خىتاي ئەلچىخانىسىنىڭ بۇرسا فەتھ مۇزېيىدا ئۆتكۈزمەكچى بولغان فوتوسۈرەت كۆرگەزمىسىنى بىكار قىلغاندىن كېيىن، ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىڭ ۋەكىلى ئابدۇلقادىر ئابدۇلكېرىم باشچىلىقىدىكى بىر گۇرۇپپا ئۇيغۇرلار فەتھ مۇزېيىغا بېرىپ، ئاي يۇلتۇزلۇق كۆك بايراق ئاسقان. يېقىندىن بۇيان خىتاي ھۆكۈمىتى تۈرك خەلقىنىڭ ئۇيغۇرلارغا بولغان كۆز قارىشىنى ئۆزگەرتىشكە ئۇرۇنۇپ كېلىۋاتقانلىقى، خىتاي دىپلوماتلىرى ئىزچىل ھالدا تۈرك دىپلوماتلار، ئاممىۋى تەشكىلات مەسئۇللىرى ۋە سىياسەتچىلەر بىلەن كۆرۈشۈپ، ئۇيغۇرلارنىڭ بەختلىك ياشاۋاتقانلىقىنى ئاڭلىتىشقا تىرىشماقتا ئىكەن. ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىڭ بىلدۈرۈشىچە، جازا لاگېرلىرى مەسىلىسى ئوتتۇرىغا چىققاندىن بۇيانقى 3 يىل ئىچىدە بۇرسادا خىتايغا قارشى 50تىن ئارتۇق قېتىم پائالىيەت ئۆتكۈزۈلگەن ئىكەن. تايلاند ساقچى دائىرىلىرى يېقىندا تايلاندنىڭ مۇكداخان رايونىدىكى مۇساپىرلار قاماقخانىسىدىن قېچىشقا ئۇرۇنغان يەتتە نەپەر ئۇيغۇرنىڭ دېلوسىنى سوتقا تاپشۇرغان. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئىگىلىشىچە، مۇكداخان رايونلۇق ساقچى ئىدارىسىنىڭ خادىمى ئۇدۇن چاكائېك بۇ يەتتە نەپەر ئۇيغۇرنىڭ مۇساپىرلارنى تۇتۇپ تۇرۇش مەركىزىدىن قېچىشقا ئۇرۇنغانلىقى ئۈچۈن مۇكداخان تۈرمىسىگە يۆتكەلگەنلىكىنى ۋە ئۇلارنىڭ دېلوسىنىڭ سوتقا تاپشۇرۇلغانلىقىنى، شۇنداقلا تۈرمىدىن قېچىشقا ئۇرۇنۇش جىنايىتى بىلەن 2 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنىش ئېھتىماللىقى بارلىقىنى بىلدۈرگەن. تايلاند دائىرىلىرى 10-يانۋار كۈنى تايلاندنىڭ مۇكداخان ئۆلكىسىگە قاراشلىق مۇئاڭ رايونىدىكى مۇساپىرلار قاماقخانىسىدا تۇتۇپ تۇرۇلۇۋاتقان يەتتە نەپەر ئۇيغۇر مۇساپىرنىڭ قاماقخانىدىن قاچقانلىقىنى، ئۇزۇن ئۆتمەيلا ئۇلارنىڭ ھەممىسى ئالدى-كەينى بولۇپ تۇتۇلغانلىقىنى ئېلان قىلغان. تايلاندتىكى كىشىلىك ھوقۇق ئورگانلىرىدىن بىرى بولغان خەلقنى كۈچلەندۈرۈش فوندى جەمئىيىتى باشلىقى چالىدا تاجارونسۇك يېقىندا بۇ يەتتە نەپەر ئۇيغۇرنى بىۋاسىتە زىيارەت قىلغان بولۇپ، ئۇنىڭ ئەركىن ئاسىيا رادىيوسىغا قىلغان سۆزىدە بۇ ئۇيغۇرلارنىڭ مۇساپىرلار مەركىزىدىكى ئىنتايىن ناچار شارائىتلار تۈپەيلىدىن قېچىشقا مەجبۇر بولغانلىقىنى، مۇساپىرلارنى تۇتۇپ تۇرۇش ئورنىنىڭ تولىمۇ قىستاڭچىلىق ئىكەنلىكىنى، ئۇلارنىڭ 4 يىلدىن بېرى كۈن كۆرمىگەنلىكىنى، بۇ ئۇيغۇرلارنىڭ مەقسىتىنىڭ مالايسىيا ياكى تۈركىيەگە كېتىش ئىكەنلىكىنى بىلدۈرگەن. تايلاند مۇكداخان ئۆلكىلىك كۆچمەنلەر دائىرىلىرىنىڭ بىلدۈرۈشىچە، قاماقخانىدىن قاچقان يەتتە نەپەر ئۇيغۇر مۇساپىرى 22 ۋە 38 ياشلار ئارىلىقىدا بولۇپ، ئۇلار ھازىر تايلاندنىڭ ئوخشىمىغان جايلىرىدىكى تۆت مۇساپىرلار مەركىزىدە تۇتۇپ تۇرۇلۇۋاتقان جەمئىي 50 نەپەر ئۇيغۇر تۇتقۇنلارنىڭ بىر قىسمى ئىكەن. ئۆزبېكىستان پىرېزىدېنتى شەۋكەت مىرزىيېۋ ئابدۇللا ئارىپوۋ باشچىلىقىدا قۇرۇلغان يېڭى ھۆكۈمەت ئەزالىرىنى تەستىقلىدى. ئۆزبېكىستان پىرېزىدېنتلىقىدىن ئېلان قىلىنغان باياناتتا، مىرزىيېۋنىڭ ئۆزبېكىستان پارلامېنتىنىڭ تۆۋەن قانىتى قانۇن مەجلىسىدىكى مۇزاكىرىدىن كېيىن سۇنۇلغان يېڭى ھۆكۈمەت ئەزالىرىغا ئالاقىدار قارارنامىنى تەستىقلىغانلىقى بىلدۈرۈلدى. ئابدۇللا ئارىپوۋ قايتىدىن باش مىنىستىر بولغان ھۆكۈمەت قارارنامىسىدا تۆت مۇئاۋىن باش مىنىستىر، 21 مىنىستىر ۋە 10 دۆلەت كومىتېتى باشلىقلىرى تەيىنلەنگەن. ئۆزبېكىستاندا 2019-يىلى 22-دېكابىردا ئۆتكۈزۈلگەن سايلاملاردىن كېيىن يېڭى مىنىستىرلار كابىنېتى قۇرۇپ چىقىش ئۈچۈن ھۆكۈمەت ئىستېپا بېرىپ، ئۆتكۈزۈلگەن ئومۇمىي سايلاملارنىڭ غالىبى لىبېرال دېموكراتچىلار پارتىيىسىنىڭ نامزاتى ئابدۇللا ئارىپوۋ ئۆزبېكىستان پارلامېنتى تەرىپىدىن قايتا باش مىنىستىرلىققا تەيىنلەنگەن. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.